مرد مجاہد نی غازی شیخ استاذ عبدالباقی، اسلام نہ ارسنے سے پائی شیخ استاذ عبدالباقی، اسلام نہ ارسنے سے پائی شیخ استاذ عبدالباقی، تس دین کی نہ قربانی شیخ استاذ عبدالباقی، باطل کے ارسنے تبائی شیخ استاذ عبدالباقی، باطل کے ارسنے تبائی شیخ استاذ عبدالباقی، نیکی مری نکنن قربان شیخ استاذ عبدالباقی، دشمن کے ارے سکنی طوفان شیخ استاذ عبدالباقی، نیکی مری نکنن قربان شیخ استاذ عبدالباقی، دشمن کے ارے سکنی طوفان شیخ استاذ عبدالباقی، حق کے ثانی بیان شیخ استاذ عبدالباقی، مسجد تیکن ایت سجا شیخ استاذ عبدالباقی، مسجد تیکن ایت سجا شیخ استاذ عبدالباقی، نی پانا سلام شیخ استاذ عبدالباقی، نی تسلو کنن مدام شیخ استاذ عبدالباقی، نی ارس فخر میدان شیخ استاذ عبدالباقی، نا ارے مضبوطی ماں شیخ استاذ عبدالباقی، نا ارے مضبوطی مان شیخ استاذ عبدالباقی، دشمن کے ارے سکنی خنجر شیخ استاذ عبدالباقی، نی ارے ثانی عمر شیخ استاذ عبدالباقی، دشمن کے ارے سکنی خنجر شیخ استاذ عبدالباقی، نی ارے ثانی عمر شیخ استاذ عبدالباقی، مسجد کنتس قربانی شیخ استاذ عبدالباقی، نی انمس اللہ راضی شیخ استاذ عبدالباقی، نی انمس اللہ راضی شیخ استاذ عبدالباقی، للکار فک باطلی شیخ استاذ عبدالباقی، الریش کوچا جائلی شیخ استاذ عبدالباقی، للکار فک باطلی شیخ استاذ عبدالباقی، الریش کوچا جائلی شیخ استاذ عبدالباقی، ہر فرعون ارے موسیٰ شیخ استاذ عبدالباقی، نیت سلو کے پاک خدا شیخ استاذ عبدالباقی، نیت سلو کے پاک خدا شیخ